پروانے گریشی۔ شما فوٹو فلم کشگا گیش نہ؟ بیائے بگرتے برنی ڈاکٹر۔ ایشی ءِ ٹپ پدا ہون دیگا انت۔ کئے؟ من پجا نیارگا آں، بارے کئے؟ برے منے چارے بلکہ پجا کارن۔ برے برے بچارے۔ اشی اصغر؟ یو مراد ایں، مئے بلوچی دیوان ءِ نامدار گشندہ ایں۔ اچھا، اے مراد ایں؟ ہاں۔ بچا بیا تو۔ اچھا، اشیا برو، اشی دوائی موائیاں بدے۔ صحیح۔ اور اشیا پٹی بھی بکن۔ یہ موٹر سائیکل سرا چے کپتا۔ صحیح۔ یہ موٹر سائیکل ہونا چلائے نا۔ پورا جہاز چلانے کا یہاں۔ ڈاکٹر ہالکاں بڑی مریض چون ایں؟ یار، تئی مریض توکا ہچ نہیں۔ موٹر سائیکل ءَ جتا، توکا ہچ نہیں۔ چو چون بیت کن ڈاکٹر؟ نہ، اے گپ نہیں۔ اے موٹر سائیکل ءِ گپ، اے گپ نہیں۔ اے تئی مریض پہ نشائی ءَ، نشائی ءَ اے حال توکا آرتا کہ ایشی جگہ بالکل کار کنگا نہ۔ اچھا، نشہ ءِ وجہ توکا ہچ نہیں۔ ما و دل ترک بیتاں کہ باریں ایشی ءَ چون بیت۔ اللہ خیر کن، ما ترا لہتیں دوائی لکھاں دیاں، تو ایشاں بدے۔ اللہ مالکی۔ بل تو اے بگوش کہ اے وہد تئی سرا چونی آت؟ من ترا گوشگ لوٹاں، اے یک مزنیں کسہ یے، اگاں من ترا کسان کناں۔ کماش، جوان و کسانیں چکاں ہوں منی توار و سوت دوست بیتگ انت۔ من وتی کامیابی ءِ نشہ ءَ چہ بازیں مردمانی دل آزاری کت و وتا پجا نیارت۔ ہاں ناودا، ہلو، ہلو، ہلو۔ ابا تو کجا ئے با؟ بازار ءَ آؤ۔ ہاں، چیز میز زرتا با۔ چا میموری گانا نام تو بابا؟ آؤ، ناودا گانا مان کو تئی والا گوشندہ ہے۔ پشتا چک داں بابا۔ شاباش، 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 شاباش۔ تئی کار سے ہمیشہ۔ مردم واب کپتگاں۔ منی رو بازار سجی کاراں کنے کائیں۔ لائق کے مردے بیا بنے، بیا، بیا، منے، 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 بیا، منے، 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 بیا۔ تو بدلے لائق کے مردے، منے، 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 جا لے۔ ناودا، وھدے وشیں گشندہ، ایشی توار من باز دوست بی۔ وشیں تواری ایشی ءِ۔ ایشی آواز من سک دوست بی۔ پدا ایشی ملاقات کنے۔ اے آواز وشیں، منا بھی دوست بی، ترا بھی دوست بی، بس برے ملاقات کنے۔ ہاں، ہاں، نادم ملاقاتی بی بی۔ من بھی کائیں گو۔ ہاں، نادم ملاقاتی کائیں انشاءاللہ۔ وہ تو شر وابا، درے تو ملاقات والا بیتگ۔ نگنداں من تناگا، مروچاں زیر باگا۔ ناودا آ انت گشندہ۔ برے ملاقاتے کنینے نا۔ شتے تو جان منی بی تو صدا۔ ناودا تو برو، من نیایاں گو۔ شتے تو جان منی من بی تو صدا۔ سلام علیکم۔ مراد منی بچے سیر ایں، ترا الم آئیگی ایں۔ اے چکے 50,000 ایں، شے بزور۔ موسم بہاریں، آ دل بے قراریں، آ موسم بہاریں، آ دل بے قراریں۔ جا ترا چارا، اے گما گارا۔ ما وتی سیر انشاءاللہ ہمیشہ لوٹائیناں۔ اے سیر، اے گریباں سیر نہ۔ شر ایں، ما وتی بڑیں گریبے لوٹائیناں۔ منا باور نہ کن کہ ترا ببا گوں۔ شر گڑا بچار، اگر باندا مارا گاڑی گوں ترگ نہ برتے، گڑا تو منی کلاس پیلو بوتا۔ تو آ گپا بل، من زاناں تو دروگ بندے۔ کد بے حال بئے، رند جنجال بئے، وت کیت باور۔ منی مقابلہ یک گشندہ کت نہ کن۔ مردم پروگرامانی ایڈوانس ءَ منا شش شش ماہ ساری دیاں۔ چکریں گوں نشاں پدا تو پرشے چور بئے، چہ ترا پیسریں وہد عذرا بکن، وہد مزرا بکن، وہد تئی سنگریں، وہد تئی سنگریں، وہد اتکا سریں، وہد اتکا سریں، وہد زوراوریں۔ چکا منی ہمراہ بہ عیش کن عیش۔ وہدا شر یات کن، وہد شامات کن، وہد آ کہ شریں، وہد آباد کن، وہد برباد کن، وہد بے آسریں، وہد پجار داں، وہد وت گار داں، وہد گیگ و گوریں، وہد انسان کن، وہد حیوان کن، وہد کئے بے دریں، وہد بے نان کن، وہد شیطان کن، مات و نامادریں، وہد گیت دیدگاں، گیت و ہپتیں رگاں، وہد چو انگریں، وہد چو انگریں، وہد۔ ابا مرچی پدا اودا ما بی گڑا۔ انشاءاللہ ہمودا بی، من پکا یاد رستا۔ بیرے گڑا ابا جلدی جلدی۔ سلام علیکم۔ واجہ، منی جنک وتی گانا ءَ باز گوشداری۔ آ لوٹی کہ من ترا پچانا بگنداں۔ وتی چکا گوں پوٹو ءَ بچار۔ تو گنوک ئے؟ منی کرا انچو ٹائم کجے من دا شما ٹائم بدیاں، گپ ءُ تران بکناں۔ دیرا وت ءَ بکش۔ کد بے حال بئے، رند جنجال بئے، وت کیت باوریں، مرچی مگرور بئے، باندا مجبور بئے، وھدے چکریں۔ دے بارے۔ حال وش، منا دوائی لوٹی وا۔ دوائی؟ ہاں نا۔ دوائی انو مشکل ہے بلے پیسہ بدے گڑا مرو۔ وٹنا مارا دوائی لوٹی، ما طلب چنگا یار وا۔ تو چونکا شیزی؟ بلے بیار ما روا میں۔ ٹھیک ہے۔ یار بیا لیبے کنیں۔ آؤ، بی بی لیبے۔ آؤ، بکنی لیبے شما۔ نو گڈی کی لیب منی سمجھا نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اورماڑہ ءَ یک محفلے ءَ مراد واب کپتا۔ ترا کئے ءَ گوشتا؟ اٹے دوریں حال دارگ بی۔ آئی سنگت کہ چاکر و راشواں، آ وت واب کپی۔ بلوچاں پارسی ءَ بتلے گوشتا، راست گوشتا۔ دیگ نندے سیاہ باشے، شر نندے شر باشے۔ اے مغروریں مردم انت، امیرانی سیر شتا، غریبانی نشتا۔ انسان حدا چہ زیادہ مغرور بی نا، دیما نہ روتے جان۔ ایر کن۔ اے مرید، اشتاپ مکن، گڈا خیال کا سریں۔ ایشیں تی گپ مزو۔ زبردست۔ گڈ۔ مراد بربادیں، مراد محفل آرگ نبی۔ آ کرشا برباد کتا۔ نصیر لوٹائینتا، سلیم امین لوٹائینتا، لال جان لوٹائینتا۔ ہاں، مراد کرا ما وت شتگاں۔ الم کیت ایں۔ 50 ہزاری چکے ما ایڈوانس داتا، بزاں کہ اربون۔ بے فکر بے، مراد کئے۔ لالا، تو دبئی ءَ بیتگے، تو سہی نہ ئے، مراد نشہ ءِ توکا پستہ برباد ایں۔ مراد ءَ یک دو رند ءَ چو نبیل ءِ وڑا وتی کشگ ءِ کوشش کتا، بلے لوگ ءِ مردماں بچارینتا۔ مراد بلوچی زبان ءِ مزنیں گشندہ ئے، چون چو بی؟ او لالا، تو راست گوش ئے، وقت کسا مگرات۔ منی مات ءِ وطن ءِ دگہ یک بچے چو نبیل قادر ءِ وڑا وہدا وتی ارجاں جت۔ تو چوکا تو برو اسٹیج ءِ نیمگا، ما رواں مہمان ءِ نیمگا۔ شریں لالا۔ منا تئی سرا سک ریس انت۔ پت گوشی، مراد ءَ جوڑ کن، دل ءَ وشار بی۔ تو منا زانئے، تو منا پجا کارئے، چو مکن واجہ۔ من ترا زاناں، تو ترا ون نہ زانئے۔ تو اگاں ترا بزانتگا، تو اے حالت توکا نہ بوتگ اتئے۔ تو ترا وت پجا نیارئے۔ درا ادا چہ درا، فارغ بو درا۔ اے وڑیں مردمارا خاص کر ادا اوشتگا مئیل۔ مولی مولی جا بالکل بھی مدیتے، ایشی پترگا بھی مئیل۔ صحیح ہے نا؟ تو ہچ پریشان مہ بی۔ تئی علاج، تئی تاوان درست من وت کناں۔ ہاں استاد، تو گار ئے، مرچی دو روچ انت، تو ٹپ ءُ ٹور ئے، حالاں بدے۔ ہو، شما حالاں گرے، سنگتیں مردم شما بہ بے۔ ما کپتگاں، سائیکل ءَ جتا، پرشت ءُ پروشاں۔ دو روچے ما اسپتال ءَ داخلاں۔ شما نہ توکا ئے، نہ چاکر کے، چاکر کجیں؟ چاکر شتا کاری ءَ نی کیت۔ آشو، ترا گپے گوشاں۔ تو مرچی سک پلگ ئے۔ تو چونکا کمیں دوا منا کشاریں مرچی۔ من اسپتال ءَ چہ ہمے چیرکائی تتکگاں اتکگاں۔ کمیں دوا منا کشاریں۔ من سک پلگ آں۔ سک پلگ ئے؟ تو وتی پت ءِ رپورٹ ءَ بدے، ترا جاگہ ءِ حصہ رسی، من تو عیش کن۔ پیسہ ترا رسی، منی وتی زندگی سیٹ بی۔ گاڑی ترا رسی، گاڑی منا۔ کلو کرش زیریں، من تو نندیں آ کنڈا کشیں۔ سالی ءَ بعد یلہ دئیں، پد ملا بیں۔ شریں؟ من دنیگتا گنوک نہ آں راشو۔ گڑا من گنوک آں۔ ترا دوائی اشکا کشاریں من وش۔ ہاں؟ ڈاکٹر ءَ گوشتہ، تو کائے، ترا دوا گون بیت بیا۔ گون نہ بی، میا۔ زار بے شر، وش بے شر، آ دلائیں۔ مراد، تئی منزل گار انت۔ اے نشہ ترا یلہ نہ دنت۔ تئی لوگ، تئی جاگہ، تئی گاڑی، تئی مال، دولت، دراہ بچک ءُ بازاریاں گوں تباہ کتاں۔ تئی منزل گار انت۔ اے نشہ ترا یلہ نہ دنت۔ تئی منزل گار انت۔ تئی منزل گار کہ ایشی ءِ جگر بالکل کار کنگا نہ انت۔ بس، بس، پریشان۔ درا، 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 درا۔ مئے بلوچی زبان نامدار گشندہ انت۔ وتی چکا، وتی چکا بن فوٹو بچار۔ تئی سیرا، اے گریبانی سیرا نہ۔